دہشتگردی یہ تخریب کاری اور یہ قتل و غارت کسی مسلمان کو زیب نہیں دیتی پاکستان زندہ باد پاکستان زندہ اسی گھروں نکلنے ہیں ہر بندہ پریشان ہے اساں بچے جس ٹائم گھروں نکل دیندا سا کوئی پتہ نہیں ہوندا واپس آسن یا نہ آسن اساں دی ماں ماں پہنا کوئی محفوظ نہیں اساں دی عزت کوئی محفوظ نہیں اساں دی کوئی کاروبار محفوظ نہیں جہاں تک اساں دے ملک وچ امن نہیں ہوندا میں چاہنا کہ ہر شخص ہر چیزاں در توجہ ہٹا کے صرف اور صرف امن در توجہ دے پاکستان زندہ باد پاکستان زندہ باد اسی ہر قسم دا تعاون کرساں جانی مالی تعاون کرساں کیونکہ ملک ہے اس ملک واسطے ساڈی جان ساڈا خون بھی حاضر ہے ہم کیا چاہتے ہیں